اداروکی تہی کارانی بنجاہی وزیر سرفراز بگٹی ء گوشگ انت کہ پاکستان ء جہمندیں درقانونی مہاجرین 1 نومبر ء داں روگ لوٹاں گڑا برواں۔ آئی ء پد ہچ کمپرومائز کنگ نہ بیت۔ درائیں اسٹیک ہولڈرز دیوان ء ساڑی بوتگاں، نوں اے فیصلہ زورگ بوتگ کہ افغان مہاجرین ء یک گریس پیریڈے دیگ بیت۔ سرفراز بگٹی ء تران کنان ء گوشتگ کہ ہما درملکی مردم کہ آہاں ویزا گون انت، آہانی سرا ہچ وڑیں کاروائی نہ بیت۔ درقانونی وڑا جہمندیں افغانی مہاجرین ء بابت ء واتر راہ دیگ باں۔ اداروکی تہی کارانی بنجاہی وزیر سرفراز بگٹی ء گوشگ انت کہ پاکستان ء جہمندیں درقانونی مہاجرین 1 نومبر ء داں روگ لوٹاں گڑا برواں۔ آئی ء پد ہچ کمپرومائز کنگ نہ بیت۔ درائیں اسٹیک ہولڈرز دیوان ء ساڑی بوتگاں، نوں اے فیصلہ زورگ بوتگ کہ افغان مہاجرین ء یک گریس پیریڈے دیگ بیت۔ سرفراز بگٹی ء تران کنان ء گوشتگ کہ ہما درملکی مردم کہ آہاں ویزا گون انت، آہانی سرا ہچ وڑیں کاروائی نہ بیت۔ درقانونی وڑا جہمندیں افغانی مہاجرین ء بابت ء واتر راہ دیگ باں۔